سلطان العارفين حضرت بايزيد بسطامي رحمة الله عليه 30 سال رب جي عبادت ڪئي آ، 30 سال رب جي حضور ۾ بندگي ڪئي آ، پر اندر وارو رستو نه پيو کليس، قبض واري ڪيفيت نه پئي هٽيس، اندر سيني ۾ بسط وارو راز نه پيو کلي. 30 سال ٿي ويا. هڪڙي رات روئي عرض ڪئي، منهنجا مولا، او منهنجا رب ڪريم، جنهن سان پسڻ تو سامهون ڳالهه سڻائي، جانڪي موڪل موت کي جامون پاڻ پسائي. او منهنجا مالڪ ڪريم، تون ڪيئن راضي ٿيندين؟ اهو ڪو گس ٻڌائي، اها ڪا واٽ ٻڌائي جنهن ۾ تنهنجو قرب نصيب ٿي وڃي. آواز آيو، او بايزيد، دنيا ۾ جيڪا خراب شيء نظر اچئي سا مون ڏي کڻي آ ته مان رب تو تي راضي ٿي وڃان. حضرت بايزيد بسطامي نڪتو ته خراب شيء ڳوليان ته ڪهڙي آ. ٻاهر نڪتو، اروڙي جي مٿان پراڻي جتي جو پادر پيل ڏٺئين. چي هيء شيء خراب آ، هي پادر آ، سڪي ويو، بيڪار بڻجي ويو، هي خراب شيء آ. اها کڻڻ لڳو آ ته انهي جتيء جي پادر مان آواز آيو، او بايزيد، مون کي ڪيئن ٿو خراب سمجهين؟ مان ته سڄي عمر پنهنجي مالڪ سان وفادار ٿي گذاريو آ. ڪنڊا مان جهليندي هيس، اس ۾ پاڻ مان ساڙيندي هيس، پليتي ۾ پاڻ کي خراب مان ڪندي هيس، پر پنهنجي مالڪ جي پير کي خراب ٿيڻ کان بچايم. ساري زندگي پنهنجي مالڪ سان وفادار ٿي گذاريم. او بايزيد، جڏهن تون به پنهنجي مالڪ سان ايترو وفادار ٿي، پوءِ تون مون کي خراب سمجهجانءِ. جي سچ ٿي چوي، جتي سچ ٿي چوي، جتي برابر پنهنجي مالڪ سان وفادار ٿي رهي آهي. ان کي ڇڏي اڳتي وڌيو ته ڪتو مئل ڏٺئين، ڪتي جو مردار ڊونڍ پيل ڏٺئين. چي هڪڙو پليت آ، وري مري ويو، بدبوءِ ڪري ويو، هن جهڙي ٻي ڪا خراب شيءِ نه هوندي. هاڻي ڪتي جو کڻڻ لڳو ته هن جي ڪا ٻوٽي ڪپي، اهو کڻي وڃان، اها خراب شيءِ آ. ان ڪتي جي مڙهه منجهان جواب آيو، او بايزيد، مون کي ڪيئن ٿو خراب سمجهين؟ مان ته ساري زندگي پنهنجي مالڪ سان وفادار ٿي رهيو آهيان. مون کي ڪڏهن هنڌ نه مليو، بسترو ڪڏهن نه مليو، ڪڏهن مون کي ڀلي ماني ڪونه ملي. اوبر جا ٽڪر کائيندو هيس، اروڙي تي ويهندو هيس، پر سڄي رات جاڳي جاڳي پنهنجي مالڪ جي در جي چوڪيداري ڏيندو هيس. ڪڏهن ڪنهن دشمن کي پنهنجي مالڪ جي در تي اچڻ نه ڏنم. او بايزيد، مون کي ڪيئن ٿو خراب سمجهين؟ مان ته پنهنجي مالڪ سان وفادار ٿي گذاريو آ. ڪڏهن مالڪ مون تي ڪاوڙجي پوندو هو، مون کي تڙائي ڇڏيندو هيو، لٺيون هڻي در تان ڌڪاريندو هيو، پر مون وري به پنهنجي مالڪ جو در نه ڇڏيو. وري جي چچڪاريندو هيو ته پڇ لوڏي وڃي مالڪ جي قدمن تي ڪرندو هيس. او بايزيد، مان ته وفادار ٿي زندگي گذاري آ، مون کي ڪيئن ٿو خراب سمجهين؟ وري اڳتي وڌيو، چئي انهي کان اڃا ٻي ڪا خراب شيءِ ڏسان. اڳتي وڌيو آ ته هڪڙو مردار گڏهه پيل ڏٺئين. گڏهه جو ڊونڍ مئل آ، بدبوءِ ڪري ويو آ. سوچيائين ته هي خراب آ، ان کي کڻان. هاڻي اها رسي کڻي ان گڏهه جي ڳچيءَ ۾ وجهي ڪهلڻ لڳو آ ته ان گڏهه مان آواز آيو، او بايزيد، مون کي ڪيئن ٿو مٿو خراب سمجهيو آ. مون ته ساري زندگي پنهنجي مالڪ سان وفادار ٿي گذاريو آ. او بايزيد! مان مالڪ مون تي بار کنيا، گاهه چارو ڏنئي سهي نه ڏنئي، پاڻي پياريئي نه پياريئي، پر سڄي زندگي پنهنجي مالڪ سان مون نوڪر ٿي در جو خادم ٿي گذاريو آ. او بايزيد! مون کي خراب ڪيئن ٿو سمجهين، جڏهن تون به پنهنجي مالڪ سان اهڙو وفادار ٿين ته پوء مون کي خراب سمجهجانء. حضرت بايزيد جي اکين ۾ ڳوڙها اچي ويا، چي هي به سچ ٿو چوي. هاڻي ڇا ڪيائين جو پنهنجو پاڻ کي ٿو چوي ته بايزيد! هر شيء توکان ڀلي آ، تون سڀني کان خراب آهين ته تون آهين. هاڻي ڇا ڪيائين جو اها رسي جيڪا ڪتي جي ڳچيء ۾ پئي وڌئين، جيڪا گڏهه جي ڳچيء ۾ پئي وڌئين، اها رسي پنهنجي ڳچيء ۾ وڌئين، پنهنجي ڳچيء ۾ رسي وجهي چئي ٿو، منهنجا مولا! ساري دنيا ۾ مان ئي گنهگار آهيان، مان ئي گدلو آهيان، مان ئي تنهنجا حق ڀڃڻ وارو آهيان. اي منهنجا مالڪ ڪريم! او منهنجا مولا! اي منهنجا رب مهربان مون تي ڪرم ڪر. سڄي دنيا ڏٺم پر مون جهڙو گدلو ٻيو ڪير ڪونهي. بس جيڏي مهل اکين ۾ ڳوڙها ڳاڙي رب جي اڳيان پنهنجي نيازمندي پيش ڪيائين، اوڏي مهل پردا هٽي ويا، رب جي قدرت جا جلوا نظر اچي ويا. آواز آيو، او بايزيد! جي پهرين ڏينهن اها نيازمندي وٺي اچين ها ته پهرين ڏينهن منهنجي قرب جا دروازا تو تي کلي وڃن ها. او ادا، او فقير، ناز نه ڪيو، وڏائي نه ڪيو، پر ائين چئو ته سڄي دنيا ۾ مون جهڙو گدلو گنهگار ٻيو ناهي. پنهنجي علم تي ناز نه ڪيو، پنهنجي عمل تي وڏائي نه ڪيو، پنهنجي حسن تي، پنهنجي ذات تي، پنهنجي مال تي، پنهنجي ڪرسي اقتدار تي، پنهنجي ڌڄ ۽ ڌراوت تي، پنهنجي قوم قبيلي تي، پنهنجي برادري نوڪرن چاڪرن تي، ڪنهن به شيء تي وڏائي نه ڪيو، پر رب جي ڌرتي تي هلو ته نياز سان نوڙت سان هلو، پاڻ کي سڀني کان گهٽ سمجهو، رب توهان جا درجا عرشن تائين بلند ڪري ڇڏيندو.